سلام علیکم خوانندگان عزیز. امروز ما همراه شما درس 11 را می‌آموزیم که این موضوع بخشیده شده است به وابستگی خطی تغییر یابنده ها. بیایید در اول تعریف را دیده می‌بریم. تعریف: اگر وابستگی بین تغییر یابنده های x و y با فرمول y برابر k ضرب x جمع b که در اینجا k و b عددهای دائمی ifade شود، آنگاه آن را وابستگی خطی یا فونکسی خطی مینامند. فونکسی که با فرمول y برابر kx plus b داده شده است فونکسی وابستگی خطی نامیده می شوند که آن را با واسطه فرمول y برابر kx جمع b ifade می کنند که در اینجا k کوفیسیانت کنجی نامیده شده، b عددی که تیر y را می برد. هنگامی k کلان از 0 بودن فونکسی افزون شونده و هنگامی k خرد از 0 بودن فونکسیا کم شونده نامیده می شود و هنگامی b برابر 0 بودن فونکسیا متناسبی راسته را می گیرد که آن با فرمول y برابر kx plus b نوشته می شود. بیایید این گفته ها رو همراه شما با مثال ها دیده براییم. مثال یکم: در شرط مثال یکم چی نامیده است؟ آیا فونکسی زیرین خطی است؟ a y برابر 5x. در مثال b باشد y برابر 7x minus 1 تقسیم 3. اگر فونکسیا وابسته خطی باشد پس k و b آن را باید نوشت. این فونکسیا وابسته خطی می باشد زیرا k در اینجا به عدد 5 برابر بوده، b برابر 0 است که این فونکسیا را فونکسیای متناسبی راسته نیست می گویند که در اینجا قسم b آن به 0 برابر است. در مثال دوم باشد فونکسیا با فرمول y برابر 7x minus 1 تقسیم 3 فونکسی خطی نامیده شده. در اینجا نیز k برابری به 7 و b برابری minus 1 تقسیم 3 نامیده می شود و از مثال یک چنین خلاصه می کنیم که در مثال یکم a y برابر 5x فونکسیا متناسبی راسته و در مثال b فونکسی y برابر 7x minus 1 تقسیم 3 فونکسی وابسته خطی نامیده می شود. مثال دوم رو دیده می براییم. در شرط مثال دوم چی نامیده است؟ کوفیسیانت وابستگی خطی را معین کنید. مثال دوم رو می نویسیم و در اینجا چی نامیده است؟ a برابر است به y برابر 8x جمع 3. در مثال b باشد y برابر x جمع 3 تقسیم 8 و در مثال b باشد y minus 3x برابر 10. طلب کرده می شود که این فونکسیا وابسته خطی می باشند. ما باید کوفیسیانت های این فونکسیا ها را یابیم. از بس که کوفیسیانت یکم آن به 8 برابر است پس k به عدد 8 برابر، b باشد به عدد 3 موافقا برابر می شود. در مثال b باشد کوفیسیانت نزد تغییر یابنده به 1 برابر و کوفیسیانت اعضای آزاد آن به 3 تقسیم 8 برابر است. در مثال v باشد ما باید از این معادله اول y را یابیم، یعنی y برابر 10 جمع 3x می باشد، یعنی که y برابر 3x جمع 10 حاصل می شود که در اینجا k به عدد 3 و b به عدد 10 برابر می شود که این مثال دوم به حساب می رود. مثال سوم را دیده می براییم. در شرط مثال سوم چی نامیده است؟ در برابری به جای تغییر یابنده x و 2 را گذاشته قیمت موافق تغییر یابنده y را یابید. آن را اجرا می کنیم، یعنی به ما معادله نمودی minus 2x جمع 6y برابر 5 داده شده است. به جای قیمت x عدد 2 را گذاشته قیمت y را باید یابیم. برای این به جای قیمت x موافقاً عدد 2 را میگذاریم و قیمت عددی آن را مییابیم. چنین ifade را حاصل میکنیم: minus 2 ضرب 2 جمع 6y برابر 5. از اینجا minus 4 جمع 6y برابر 5 یا اینکه 6y برابر 5 جمع 4 minus 4 را به طرف راست گذرانیم، علامت آن به برعکسش تغییر یافت. 6y برابر 9
y бошад ва n тақсими 6 баробар аст ки он мувофиқан ба 1/5 баробар мешавад ки ин мисоли сеюм ба ҳисоб меравад. мисоли чорумро дида мебароем. дар шарти мисоли чорум чунин омадааст: ҳамон қимати тағйирёбандаи x-ро ёбед ки барояш y баробари 0 аст. ин мисол низ мисоли мисли сеюм мебошад. мо бояд ба ҷои y 0-ро гузоштан қимати тағйирёбандаи он x-ро ёбем. яъне минуси 2x ҷамъи 6y баробари 6 b бошад. минуси 6x ҷамъи 5y баробари c. дар ин ҷо талаб карда мешавад ки мо бояд қимати x-ро ёбем агар y ба 0 баробар бошад. онро ҳал мекунем. ҳалли он мувофиқан чунин мешавад. ба ҷои қимати y 0-ро мегузорем. минуси 2x ҷамъи 6 зарби 0 баробари 6. минуси 2x баробари 6. аз ин ҷо x-ро ҳангоми ёфтан 6-ро ба минуси 2 тақсим кунем, ба адади минуси 3 баробар мешавад. ва дар шарти b бошад минуси 6x ҷамъи 5 зарби ба ҷои y 0-ро мегузорем баробари c. ё ин ки минуси 6x баробари c ҳосил шуда. аз ин ҷо x-ро ҳангоми ёфтан c-ро ба минуси 6 тақсим кунем, ба адади минуси 5 баробар мешавад ки ин мисоли чорум ба ҳисоб меравад. мисоли панҷумро дида мебароем. дар мисоли панҷум чӣ омадааст? дар вобастагии y баробари 6x минуси 1b y баробари x ҳамон қимати тағйирёбандаи x-ро ёбед ки ба қиматҳои зерини тағйирёбандаи y мувофиқ аст. y баробари 4 ва y баробари 8. барои ин аввал мо функсияро менависем. функсия бо формулаи y баробари 6x минус 1 дода шудааст. мо бояд қимати x-ро ёбем агар y мувофиқан баробар бошад ба адади 4 ва ба адади 8. барои ҳалли ин мисол мо хеле ки дар мисолҳои боло гуфта гузаштем, ба ҷои y адати мувофиқи онро гузошта x-ро меёбем. яъне 6x минуси 1 баробари 4. аз ин ҷо 6x баробар 4 минуси 1-ро ба тарафи рост мегузаронем, плюси 1 ҳосил мешавад. 6x баробари 5. ё ин ки x-ро ёбем, 5-ро ба адади 6 тақсим мекунем. айнан ҳамин тавр ба ҷои тағйирёбандаи y 8-ро мегузорем. 8 баробар 6x минуси 1. ё ин ки 6x баробари 8 ҷамъи 1. 6x баробари 9 буда. x дар ин ҳолат 9-ро ба 6 тақсим мекунем ва адади 1/5-ро ҳосил мекунем ки ба мо талаб карда шуда буд. барои мустаҳкам кардани мавзӯи имрӯзии мо ба шумо якчанд мисолҳо пешниҳод карда мешавад ки онҳоро бояд иҷро кард. бо ҳамин мавзӯи имрӯзии мо ба анҷом расид. хайр то дарси оянда муваффақ бошед.